السلام علیکم۔ مارکا خیر خیریت ہے؟ رات the time ہے۔ اے بشکو دے حلوے دی کیا خاصیت ہے بھائی جان؟ زبردست۔ اچھا، اے تونسہ شریف دی سپیشل سوغات ہے۔ اے بشکو دا سون حلوہ تونسے شریف دے وچ گرد و نواح اچ ہک قسم دا مشہور حلوہ ہے۔ ݙیہدے پئے وے، کیش آن ڈلیوری، استاد بشکو اینڈ سنز۔ اے نمبر we انہاں دے لکھے کھڑن۔ کوئی دوست آہدن بھئی اے او اے۔ ݙیہدے پئے وے، استاد بشکو کا سون حلوہ، نمبر we انہاں دا لکھیا کھڑے نے۔ کوئی دوست آن لائن منگواوے تاں۔ اے ݙیکھو، دکان دے وچ رش ݙیکھو۔ اے کھاوݨ پیوݨ فری ہے یا گھدی کھڑے مُل؟ فری ہے۔ اچھا۔ اے ݙیکھو، حلوہ کھاندے کھڑن۔ اے کھاوݨ دا حلوہ فری، ذرا ٹیسٹ کرے مفت۔ اے پی وی پورے جو لڳدے ہیں، سارے حلوہ نہیں سے گھندے پئے۔ بشکو والا۔ کیا حال ہے بھائی جان، خیریت ہے؟ اللہ شکر ہے برابر۔ استاد بشکو بڑا والد صاحب ہے، چاچا ہے؟ والد صاحب۔ اچھا۔ جی ہاں۔ ہݨ تاں آپ سنبھالی پئے وے؟ جی ہاں برابر۔ اے کتنے عرصے توں حلوہ بݨیندے آندے وے؟ برابر 50، 55 سال۔ اچھا، اتھاں تونسے اچ شروع دے؟ جی ہاں۔ یا پہلے کوئی ٻئی جا ہئی؟ نہ برابر، ایہا جا ہے۔ تونسہ ہے؟ جی ہاں۔ اے بشکو دا مشہور حلوائی نے۔ پہلے انہاں دی پروں دکان ہوندی ہے۔ دکان تاں بدلی تھیندی رہ ویندی ہے۔ ہاں۔ اے آرڈر ہی کتھوں کتھوں تے آندے رہندے یا صرف اتھائیں جیویں فون تے ایݙے اوݙے؟ برابر اتھائیں ہی ہے، آن لائن والا کم ہݨ شروع۔ اچھا، شروع جو کیتے نے، اوندا کوئی جیویں ہوندے بھئی فلانی فلانی جا توں آرڈر آندن؟ جی ہاں۔ کتھوں کتھوں تے آندن؟ بھائی، جتھوں آوے برابر۔ نہ، نہ، پاکستان وچ جیویں لاہور، اسلام آباد۔ سارا بنے۔ اچھا، ایݙو ولا ٹائم تے ݙے چھوڑے جیڑھے لاہور تے کراچی دے ٹائم ہن۔ دفتر دا ٹائم بنے برابر، لیپرڈ والے۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے، یعنی کہ اپݨی آن لائن سسٹم ایہا چلائی پئے وے۔ جی ہاں برابر۔ ٹھیک ہے، ٹھیک۔